عبدالمطلب بلی بی بی توئی چھے بی بی تا آمینہ بی بی ندا شپک میاشتوشی دمازی وفاش کرے عبداللہ سے او زمان دا انگور بزان خوشبو لگے علماء فرمائی کہ یوم لاکھ سجی ریزر پیغمبران دا اللہ صبر خوبے ورکھے صبر کمالات ورکھنو اگر تمام خوبے اور تمام کمالات اللہ را جمع کری دی یوم دا مدینی منوری چانا رہی جوڑ کرے محمد اسرار سے خیر نبسو کو خوشحالوں والا امان کی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محمد وعلى آلہ وعطرته بعدد كل معلوم لك صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب اللهم صل على سيدنا اخلاص اللهم صل على سيدنا ومولانا محمد وآلہ آپ علی جناب علامہ واجد غنی صاحب دامت برکاتہم العالیہ حضرت آپ علی جناب بادشاہ مولی صاحب دامت برکاتہم الخصیہ دردی قدر اور عزت اور قابل سب قدر احترام جناب لماعت خان جناب خلیل خان اور دوید خاندان درنو شران اور دوید کلی درنو شران نوجوانان بڑو مسلمانان پردوں کے ناس تو مین تو خوین تو سر لریو نزینا راغلی درنو بالمنو رب کریم سرد و حاضری قبول و منظورو کرزا دٹول مار خود دا خلیل خان و دلی دا قرآنی دا نیک محمد خان کی شکریہ ادا کو چھے جسن وری قلمین قائدار حرم دنیا کا دا تشریف اوری پہ حوالہ باری دوں کا خیستہ ماحول جوڑ کرے دے او کلم چی چراغان کو لگی قمی ہو لگی دار خوشحالی اور زیرے کنکور والے چراغان لگی دلی بھی پارلیمنٹ ہاؤس بانی لگی دلی بھی ایو اداری لگی دلی بھی عام خلق چراغان تقوی بھی چیزر دا خوشحالی دا دا خوشحالی یا مذہبی بھی یا سیاسی بھی یا مذہبی تہوار بھی اور یا سیاسی تہوار بھی قومی تہوار سے وطن میں لیشی خلیل خان رہے عورت نے دادا کے وہ خانہ کرے دا اور دیر پر دیر پر تمام ورسب دا میسیج ورکر چی اللہ نے دوارا جہان ادا سے خیستہ کا سنگا چیز زمان اور خپل محبوب پر محبت داداری کسی خیستہ کری دا چراغان جتا کو تختاری دا شریعت نا بہار نہیں یہ لوگ مفسر دے چی داغو تفسیر اور مدارسوں کی عام پڑھاویوں پر نصاب کی شامل کی تفسیر جلالے تفسیر جلالے مصنف امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ اور داتوں رلوی شخصیت تے کہ دوی پنزت اشکارت عقائد و جہان پوی خرید دے سبحان اللہ تاسو ذہن تو پہ مسئلہ راجیس تاسو ذہن اشکال دے مشکلات دے بین واشوت ریلشی ذہن صفانشی انسان عقائد و جہان واللہ من رآنی فی المنام فسیرانی فی الیقظہ حدیث عقائد و جہان دے حضور علیہ السلام فرمائی چاچے زد خوب کی اولی دم زرد شمام و کمی خبر بھی کمی اور دیکھی درمون در پارا در میراج دشتی علوی دلیل
چې یو لاس سړي دي زره انبیا دنیا پردشي دي یو عیسی علیہ السلام اسمانو ته ژوندی پورته شوی دی وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم نه قتل کړی شوی دی نه دوی هغه قتل کړی دی او نه په پانسیګاټ کې جوړی دی لیکن دوی ته د هغې شبهه ورچولی شوې ده د هغې په شکل دوی ته یوه مسله راوړاندې شوې ده هغه یو لاس سړي زره انبیا دغه یو لاس سړي زره انبیا د معراج په شپه عقاید و جهان پسې ولاړ دي دا خبره تاسو وړاندې اورېدلې که په لومړي ځلې ما نه اورئ وړاندې مو اورېدلې ده د معراج په شپه عقاید و جهان پسې لمونځ کړی دی آواز راکړئ جي عام خبره ده معلومه ده چې دا لوی خلق ښکاره کېږي خو سترګې غواړي څه شی غواړي که دا ستا په مخ باندې دا ستا عمل دی اشنا موره ده یار مخ ته پلو نشته سبحان الله سبحان الله سبحان الله امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ فرمائی پکمش رچید نبی آل دنیا کا تشریف روڑلو شفا رضی اللہ تعالی عنہ فرمائی اکم خبر شکم دادا کے مفسر لکھے چید چار تفسیر مولانا سے حادثے مدرسوں کڑالی کی تفسیر جلالین امام جلال الدین سیوطی رحمہ اللہ فرمائی شفا رضی اللہ تعالی عنہ بحوال بانی وی پکمش رچید نبیان و امام تشریف روڑلو داسمان ستوری دمر دیران نیو شفا ورد آمینی ابی پکوربان ناپیوزی یو دا خوشحالی سبب دارے دوئے مسکورے آدم علیہ السلام اللہ پیدا کیوں جنت کی پیدا شوے کعبۃ اللہ رست جوڑ شوے دے بیت اللہ شریف رست جوڑ شوے دا آدم علیہ السلام لڑا اخلاق علاوہ محمد رسول صلی اللہ علیہ وسلم دیو پیغمبر بخوشالی بانی کعبۃ اللہ پسند پریوتے ندے پکمش رچید ندیان امام دنیا کا تشریف روڑلو سبحان اللہ بہارش ببانی کعبۃ اللہ اللہ نور جلال جل جلالہ دب سید بانی پریوت دے تو خبر شئی اور آدھیں گلولی ابی لہب قرآنی کافر دے قرآنی کریم کی باتیں ددار پر مزمت صورت نازل شوری تبت یدا بردادار فرمائی لا سنت ابی لہب ماشا لا سنت ابی لہب تبو برباد شا دیوان زمان محبوب تا خیرے تھے صفا بغیر بانے عقائد الجہان تائیدار حرم فرمائی کچھا حضرت آزودر جدید طرف گئے اور اختر میں آوان دے اور پتا سو بانے حملہ گئی نتا سو بدا خبر ہوما نہیں لطول خلق ہوتا ہے چھتا خوچتم درم ندی میں بھی عمر ندی رشتی آلے دی حضور مبارک فرمائے چھے عمر ندی رشتی آلے دی نبی آدھا خبر ہومانی چھے اللہ یا ہو دے سبحان اللہ نپتی مقابل ابی آسوئے تبن لکا یا محمد العیاض باللہ سمہ و سمہ محمد علیہ السلام علیہ سنت ما شاء اللہ استغفر اللہ
لاسونه دې بادشاه کېنه بچی کېنه پاسې دی او راځئ ګلونو واورئ راځئ ګلونو واورئ اوس ما طرف ته متوجه شئ د خدای د رضا لپاره د خدای معاف کړی دی معاف کړي الله معاف کړی دی معاف یې کړي راځئ ګلونو واورئ ابي لهب وتتاتو کې زوکا قبول ما تغلي ولي حكايه ابي لهب چې کله شروع مغرب جاءه کیوں دلو امام بخاری رحمت الله تعالی علیه سرین خودل چې جانی دلې محدثین و مفسرین فرمائی دا خوب حضرت عباس رضی اللہ تعالی عنہ لیدلے حضرت عباس دینا تربوز کے ابی لہب سمانے لگا حول جواب اور کئی دیر پر تکلیف کی ماں دیر پریشانی دا دیر تنوی نقصان پریشانے اتردوں کی پروتی ماں خوشی کرد پیوت راشی مائنڈ راشی سوال راشی آنزبان کے وقت گلو رزوے بینشی اولاد گلو رزوے بینشی کی کتی رزبان دی گل پیدا شوے دے چھکر کی اخوال پیدا کی ہاں گدد بغلتیوں نسما داغی بسببان زمان بدن تراحن لوشی دبیر دولت عذاب کی زمان تحفیف راشی کمی راشی باطل تبست بوزو کو چه بس سبب دولت دورا اسانی سرتی جو آپ جبی رحم ہوئے چکل مولا محمد رسول اللہ پیدا شلو سبحان اللہ دایوان اسرائی پائی خوندے چکل خالد خلیل خان اور ایک محمد خان دے حضور مبارک برات لوگ کو شادی کئی رب قصاب کہ پلکن زہر کے موسم پر دیکھر کی نصر ورکونے محافظ روان دی سبحان اللہ رب نے لتا قصاب پٹھول دنیا کے نصر ورکونے دا محافظ روان دی اور پدی محافظ کی جسو اسوراقلی دماء ایمان نارے تاسو تغیر درانو کرد اور ما تنر زان تمو درانو کرد ولی حضور مجلس جسو پراش اللہ خیر درانی اگر اللہ عزت ورکے اگر اللہ فالو ورکے دارم ایمان دے چھے محبوب علیہ السلام زمون پار سور تکالیب کیت کری دی زمون پار سور شتی صدا کری دی زمون پار سور جڑی دی ادم علیہ السلام 300 کال ذات پار کری دی یعقوب علیہ السلام 30 کال یوسف علیہ السلام مزید جڑی دی سرور کونین درش پہ تکالت حکومت پارے جڑی سبحان اللہ فرابے گنوری وشکل الحکمہ قید الجہان تاعدار حرم زمولار پیدا شروع غما کی زمارا راگا صوبیہ مارا راگا ماتے ابی لہبا خبر خونے اورادہ دی پیدا شروع خبر خونے دا تاسو د خیر پښتو نه درته زماده مګر ما د پښتو وای خیر لکه دوی داسې غلي ناس دي چې دوی د پیدا په ځای کې قسم خوړی چې زما د ستا په خدای قسم چې جومات ته د لمونځ په خوله به نه کولاوم پیدا شلو دیتے ویشی
خوشحالی او دکم قرآن چی پیدایش اپلار فوت وی او بچے یتیم وی نو خاندان داسی بچی تا دیر خوشحالی داسی بچی تا خاندان خوشحالی زد مارونو اللہ والا زیوان کر خیر دا زیبونی سی دا سروالی کونین پر ارنو بانی ماہ رسوبی دلوے سوبی چتاوان دولار زیر رولو زداد سروالی کونین پذیر کی ازاد ماں پتی وجہ نوادا دل کی گئی پیغمبر پیدا شوے دے ماں پتی وجہ آزاد دے چورار میں پیدا شوے دے چھتا کل وزر آشی اللہ اللہ بنا قدرتی اخوار پیدا کی تا بخاری چلی حدیث مبارک پورے خودے دیتا سو کول اللہ خیر در جو در گانیم بیو بارے اللہ دے داسی مد سرور کونیم پہ دے محفل والے آباد رکھی دستاز نبی خوشحال ہے نبی رپنی نراغی ہے اور ماں خلیل خان کا جا خبر کرو کہ انشاءاللہ داسے وقت پاراشی کا خیر چیزا محفل و مرکزی کردار ادا کے کا خیری دا بکال ترکار زیادی لیکن بکال ترکار اللہ خواب پیدا کے دادا اللہ عبر دے گول ابی رحب دو رئی مذہبی خوشحالی نوزمبی خوشحالی کافر تا پیون ایک عمل راحت نمیلانی گی کافر تا بقبر کی پیون ایک عمل راحت نمیلانی ابی لحب تا دستر برکتونین پر اپنو خوشحالی راحت ملو شیرے تمام خبر کریں کافر نے قرآنی کافر دے قرآن لو اگر سیلہ میلانی بھی نصرائی بائی کے داسپیرگیری کی دا مجلس میں خیسترے دا جماعت میں خیسترے دا نوجوانا چے دا سیمہ پہ خیسترہ دا معاشمانا چے دا ماحول پہ خیسترے میں جفیر ترسری اللہ نے سردن میں ترسر و پردو ساتے مین دو آئے دا پتی مجلس کی شریک دی نو دا خوشحالی چیدہ نو دا مذہبی دا اور دا آمن اللہ جل جلالہ کرنے اور بفضل اللہ اے زمان حبوبہ اور بفضل اللہ وبرحمتہ محبوب تو فرما چلال جلال جل جلالہ فرمائی بفضل اللہ دا اللہ بفضل بانی حضرت حضور مبارک نلوی فضل شتا اللہ پر مجھے سمر فضل کرے دے یو دلوی دیر فضل لوی فضل کرے اور دا فضل قبول امت نرشے دے پسر والی کونین باقی قرآن کریم دا مجھنی منوری دا جانا فخاطر منتمن و شرین رمضان شریف دا سر والی کونین فخاطر منتمن و شرین لیلت القدر دا چاپ فخاطر من و شرین رسول اللہ صلی اللہ علیہ وسلم تدا میگا والا خیر داد مبارک خلیت لگونی سا آئی میری موری کو رمضان شریف شاہ مخاطر میں اوشے محمد رسول اللہ آدم علیہ السلام عیسیٰ علیہ السلام پوری یو پیغمبر تم لیلت القدر میں دے ملو شیرے دا لیلت القدر یو محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا ملو شیرے کوئی حضور پر خاطر منتا قرآن ملو دے سبحان اللہ قرآن کریم کے رمضان فرمائی محبوبہ سبحان اللہ اعلان تو کچھ اللہ کا فضل بانی اللہ
سبحان اللہ مولا کریم تدیر لوری بے شکا استا حکم استا فرمان دارے چی زما رحمت دیر لوی دے مولا استا رحمت دیر لوی دے خدا استا رحمت بسور لی رب المعز رب العالمین دا او زما یو رحمت برحمت للعالمین اللہ رحمت تے بے شکا سبحان اللہ اور رحمت تمام عالمین دا پارے دے بے شکا اور بڑے کوئے گے سڑے خیستری خوزہ حسن بے بیان کی سڑے خیستری بھی اخلاق انہیں خبر چاہ اخلاق سکیت اخلاق انہیں خبر نہیں اخلاق خیستری اللہ زبخ ہوئے بے بیان کی کمالات انہیں خبر چی کمال کا کشتا ہے داخل بدلے لے گی دا کرم نوازے بدلے لے گی دا عزت و دا شرافت بدلے لے گی یوم سرور کونین زادہ سے دے اللہ فدال تمام کمالات و مجموعہ دا سبحان اللہ آل تمام صفات و مجموعہ دا سبحان اللہ علماء فرمائی چی یوم لاکھ سلی رضا پیغمبران دا اللہ صبر خوبے ورکھے صبر کمالات ورکھیو اگر تمام خوبے اور تمام کمالات اللہ نے جمع کری دی یو تو مدینی منوری جانا نے جوڑ کرے سبحان اللہ حسن یوسف دم عیسیٰ ید بیضا لاری یوسف علیہ السلام خیستہ دے کلنا یوسف علیہ السلام خیستہ دے قرآن کریم مراواق لئی صبر خیستہ دے طول بنتبی کی بھی یو انسان جان وجنے ندے صرف تمثل زمانوں کی قلم گری دی قرآن کریم پاگے بانے گوارے یود مدینی منوری نجانان حسن دے جسوال صدق سوات آل وشول کرنم تاریخا مدینی منوری بزان مبارک بانے سوانان قربانی گی بدل کے صورت دوارا شہیدان شکل احد کا میدان کے سوڑ شہیدان شکل اور آخر کڑائی نراوالا ترنم تاریخ سرور کونین پناموس خلق قربانی کی کنا قربانی بے شک بے شک دائیو یوسف علیہ السلام بانی بنانا گلی قدر کری دور کونن پتا بانی زانا قربان شیدی اللہ آقا مولا مدینی منوری جانان زمر خیستدی راضی آخاز آمین بینکو زلجی داغی بچے دے غیقی لو ببلے دے زانسرے بے قسم بار کر دے نہمیاشے پوجود کر سولے دے عبدالمطلبی اور بیراجے آمینی بی دوئی آئے خبری بی دوئی عبدالمطلب خبری بی دوئی چھے بی تا آمینہ بی ندا شپک میں افسوشی زمان زیر وفاش کرے عبداللہ سے او زمان دا انگور بزان خوشبو لگے بزان مانی؟ خوشبو لگے خوشبو لگے تا باتا مناسب نخکاری ذکر زویر زوان میں زیر وفاش کرے دے در دے دلے با اگر چی شریعت پسر والے کورین کم نادل دے آگے کی بزانانا سلوم جاش کے غم دے اب آگے لبی غم کولو آگے لبی تعزیت کولو نشتا خدا خوشریت محمدی خبر اللہ بہر حال دلولو دمون با پختنو کی حسندہ دی پختہ رشتہ چیزوازل میں حلق وفاشی درکار پورے دامہ غم نزدی اللہ مدزوان سڑی دا غم نو ساتا آمین آمین کو آمین زمانی رغول دو زمان زوازل میں سے
کڑے عبداللہ سے وفا شیرے او دھال گیار پزان بانی خوشبو یہی لگئی بی بی وطوی خاوندہ سوزن ما خرجون فجزنا آمینہ بی بی کی نوما او دیتر چی آمینی بی بی گور زمان دا بشیر وفا شیرے نشان صبر تو دونہ کی خوشبو نزدہ نہ منع کروا خوشبو نزدہ نہ منع کروا دونہ کی خوشبو جسو حرم شریف تزی حرم شریف کستا رکو خوشبو راضی حرم شریف کستا رکو دکھے کہ داقین جان کو حرم شریف کی دلنو کلے چھے مکتبہ کی بردہ تو مبارک دا ولادت دے دے تلی کی قوت دے چھے داقو نتیزہ خوشبو والے لگے اخوال جواب کی خاوندہ سوزن نزان جوڑ کلو چھے آمینی دورا چھے آمینی بھی دورا تیل خوشبو میں لگوا خاوند خبر دا اور خبر دا چھے کلم زستان جوڑ کم چھے زدی بالکل تدا خبر ہو کم متوجہ جی زدی بالکل تدا خبر ہو کم جزا غیت مخامق شد آگیت استرگو کی دم حیالا چھے مالت حیالا سبحان اللہ آمینی بی بی پسترگو کی دم حیالا چھے مالت حیالا سو زر مالا نوڑ کرے اس درد شب ہے مالت حقیق حیالا عبدالمطلب سے وہ تفقل آواز گئی آمینہ آمینہ بیدک مرینہ بہر شلا آمینی لری خفران نشیدہ دمرتی دا خوشبوت بلی لگوی دما خودی رسکی نشوا دما کی مرزمی پر بازار کی مادہ سی خوشبوی دنے نوا دا سی خوشبو زمان دیما و ترا گلی ندا خوشبو کی تنگے لروڑی کم دکاندہ سر ملاوی آمینہ بی بی غلی ناس کردا آمینی تانا تبوز کو دا دور تیز خوشبو کم دے لروڑی آمینہ وی غلی لگی آرام سر استر گیرا پور رکھی بے بابا ستا دستر بلی حیاری نبی مادالی دلے نبی دکاندالی دلے دازمات بدل چیتن خوشبو روانا دا دازما وجود دا نبیانو امام راغلے دے دا خوشبو دا محمد رسول اللہ علیہ وسلم لبدا اللہ دا رضا دا پاروے صلی اللہ علیہ وسلم دا خوشبو دا شیطہ سنگا پتہ ہو لگے دے چھے زمان وجود دا نبیان امام راگلے دے اللہ دے معقوم کی بات خبری روکتی در پانے مناسب نہیں دی نظرہ کو جدید آلات روکتی تھی پاگے معلومات کئی آمینہ وی فرمائی خون الدلو یا نورانی بشر راگے ماتے فرمائی یا آمینتو ابشری فقد حملتی بسید المرسلین سبحان اللہ آمینی تعالی زیر در کو ستا وجود دا نبیان و سردار راگے سبحان اللہ آدھی تاکوسی کتن سوکی ابو فرمائل چھے بچائی زر آدم علیہ السلام ہے سبحان اللہ الخصائص الکبرى کے امام جلالی سے استقبیر رحمت اللہ علیہ بھی بجل تا کتاب دی کرد بجل تا بلے عزکار آواز آنا ہے نجی بے علم نجی جاہل نجی ناپویا نجی شیخ عبدالحق محمد سے دہلوی
فجر کتاب کے مدارج النبوہ تصور کونین قائلہ حرم بشار باندے شیخ الحق محدث دہلوی اور کوٹے محدث کلوئی محدث پاک اور ہے کہ بلدت آکے سڑے پیدا رکھی شیخ الحق محدث دہلوی اخدا سے کرتی رقم سے کچھ انتظر کو آمین آمین فرمائی پریمہ یاشی بندگی آگے میرے راکو یہود سیاشی مسلسل زیرے راگے نحن یاشی مسلسل زیرے راگے آمینہ رضی اللہ تعالی عنہ فرمائی وَإِذَا مَقُولْ إِلَىٰ دس پاٹھے دے علماء ہمٹے نوٹ کرے دے دس پاٹھے کی جبریل علیہ السلام زمان دروازی لائے مالی آوازات آمینی آمینی آشری بغل حملتی بسید المرسلین آمینہ وی فرمائی آلے آوازہ کاملی بھی دل تراشا چیز دور علم ما تبوسو کو دستو کی خلیل خان ما تبوسو کو دستو کی دروازہ کی چکم سڑے والا کے نورانی بشر آہو فرمائے زی جبریل علیہ السلام جبریل علیہ السلام جبریل علیہ السلام فرشتوں سردار دے جبریل علیہ السلام بخبر خوخر آگلے کہتا اللہ پامر آگلے آواز بیان آگلے جبریل علیہ السلام بخبر دبیت آگلے کہتا اللہ پامر آگلے فَأَنَّ الْمَلَائِكَةُ وَالْرُوحُ بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ سَلَامٍ سبحان اللہ تنزل الملائكة والروح فيها من كل أمر ليلة القدر تذكرتك خاص متوجيه ليلة القدر دستور عبادتنا ورده ياشتد عبادتنا ورده سورنا وشجاع جواب راك ما قلت دعا حقيقي جواب تو کم کرنا ليلة القدر سو ياشتد ورده خدای زل کھانا بخی آدونو بعد یاد کریں خلقی که نظر کاله جوانده اسی تو تردونو بعد ہو جنده ہو کردار جوانده سی جوانده ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کو لیدے دے نجی آواز رانا گئی پیجنے کنے پیجنے آواز رانا گئی پیجنے کنے خدای یکیلو کئی پر اخوان کے بزرگی خان اسی کا غلط پیجنے اور بلال خمشی پیجنے سبحان اللہ پہچان در لگی دا پہچان جبریل علیہ السلام آگے دے ساسر سروڑی دی جنتی شربت دا جنت شربت کافر سڑ اس کے لیشی بیگین اس کے لیشی گناہگار اس کے لیشی مشرک اس کے لیشی دا جنت شراب جنتی بھی سی تو دوزخی بھی سی اور اوڑی جبریل علیہ السلام دی اور دا چاپ آمار روڑی دی اور نو مدہ سے چاہمینا بھئی نو یخزر دا نو یقینینا پرک ایدائی کنو کے کہ دا چاپ آرہ ہن کے نبیان و امام نحجاز کی دیر کی آغا مور و صبر و بختہ ہو گئے سبحان اللہ آخیر داروانی کن مطلب مذکرین خلق مذکرین آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی جبریل علیہ السلام مالا رکھو زولو ربینا لاسی جنتی شربت نیولو اللہ عام پختوں کے تخلیق کو عام
پختو کی تقریر کو میں اس کو پاکستان کو نہ ہو رہی تو رفتانزم کہ دیش لالی مانا لرشی سے پشمار پولیس کی دل استثان پائر کیشی آمین آوری فرمائی مادر شرکت کی کلشنی یوڑی دشات نزیاد خوب سبحان اللہ دفیو نزیاد سکینو سبحان اللہ دوشکو عنبر نزیاد خوشبرودانو سبحان اللہ مادا آگین گٹنا واخستل شوڑی بی بالی اخشی اللہ زرق آدنی ابئی نن بدر کی سائی پائل کی چھلا کمشکار راجہ مشیری اللہ ہر یوئی اب استاد دل شنگو نلگیشتا آمین کتاب بدن جانان پر دوار مخفل کرنی گلنا خلوی گلنا خلوی زہر شنگی خلوی چھے مصطفیٰ خلوی سبحان اللہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کلچی مادر شربت نگتن واخستئی یا ناگہان جبریل علیہ السلام فرمائی محبوبہ دنیا تظہور فرمایا اللہ پیغمبر دنیا تراف کارشاہ آمینہ غیر جو شکانی دماد رشید پیدائش وقرا گئی زمن قبری دلال اللہ زدنا جی ستڑی خودے اللہ نے طول اللہ خیر ورکا آمین اللہ کو دل و دنیا خیستا آمین خیر پدی امین وائی خیر اللہ کو دل و دنیا خیستا آمین سمرہ خلے میں فلے سمرہ خیستا چراغان لگی دا دومرہ لویا خوشحالی دا دومرہ لویا خوشحالی دا یہ تو یو خوشحالی دا بے شک یہ تو یو خوشحالی نہ رسی حضرت مولیدو آمین آوی برنائی زمن کمری دلالما مصر سلو زنان میلو سلی سو زنانا ہلو دا قید و جہان مور ابی دروغ نوئی آمین آبی مو ابی دروغ نوئی آمین آبی فرمائی سلو زنانا غلی ماد یبین تکو سکت سوکے فرمائی زہبا بی بیما دویمین نمی تکو سکت سوکی بے فرمائی زسارا بی بیما سبحان اللہ دویمین نمی تکو سکت سوکی آگے فرمائی زمائیم بی بیما سبحان اللہ سلوین نمی تکو سکت سوکی بے فرمائی زعاسی بی بیما مالت امین منو سنگر آگلی ای سلوین جواب کی وئی آگلی بی مبارک دشام نرساگی تدن بیانو امام راوانی سبحان اللہ ساگی تدن بیانو امام راوانی اللہ اللہ اکبر دا بیانی مانا گیر چاپیرو ادرے دی اسمان نا پردر از وڑن نشوا آمینہ بھی فرمائی لما پردے کمرہ کے دمارغان سے نوار ورطل اللہ سبحان اللہ لما پردے کمرہ کی دمارغان سے نوار ورطل یو طرف تسیلو بل طرف تسیلو یو طرف تسیلو بل طرف تسیلو آمینہ بھی فرمائی چماؤں کا دا کوٹی چھت تھلے دے بار پا فضا کے یو ویلی شکل بانے چک جوڑ شیر داخل دا پاس خلق لگیاری خبری کی ملائک خبری کی شور یاورما وہ خبر ہی نہ پڑی وہ تو رہے کی باس ہو لگیاری خبری کی یو ہے زمان آگے زمان پری کبھی چکل گلو
یاد آمد آگئی زمان سینی مبارکی در پاس کی ناستلو وزری کلاولی کیا میرا گندولی ناگہاننی دخیل رابون شرا اخلاص سبحان اللہ ناگہاننی دخیل رابون شرا آمین آوی فرمائی دمرق سرعا دا مشرق نکل مغرب پھولو لگے گا آمین آوی فرمائی زدات اللہ سے قطول کی ناس کرونا مجھے دیوانا بسی نظر ماچو دا شام با شہید دفلی کرولی نمولی دلا دا شام محلات و دا شام مارئی میں اولی دی دا شام با شہید بدی کسوکی دو خالیو قافلہ باربا آل قافلہ اولی دلا ناگہان چیزی تبو کتلائے ندمدنی جانا میں دغین کشوے یوزن بیوائے سنوری کنے میں دغین کشوے لانی پس نکبانی سر لگولے سر مبارکی پس نکبے جنتی جامعی دن چاپی رگی جنتی جامعی دن چاپی رگی لوڑ سجدیو نگولا غیر سیدین سر مبارک راکو تک در تشہد بشکل بان کی ناس کرو خدا مبارک اسنان نبول لگا سواری کرن فرمائی اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ الحمدللہ حمدا کثیرا سبحان اللہ بکرۃ واصیلا دادے کا ذکر اللہ جل حمد ثنا بیان کلا مسرور الکونین تفیق واللالک اللہ محمد رسول اللہ نجید راواس پدا پلی سیدی پھولی نیوجوار پدوار مخلق کلک غیب میری جامی رکھا محمد رسول اللہ تبی عجل محمد رسول اللہ تبی دستر نوخ کے لائلی اقید و جہان کی نیولیو دیکھ ناگرحان دلائے دروازہ دکی دلا سرور کونین پکٹ کی وہاں چھولو دوانی لولدن تبوز یوں قصور کی راتے ریدو جب تم مطلب بابا سے کرا گلے راتے ریدوری نخرولی دو بچائی واسے خدا میں کور کی نہیں راگلے ناوی بابا زمان بچی زیرے دل چار کرو عبدالمطلب دویلونی صدقامی محرم کے ولاڑ ماں اللہ رسول جلال کوت قتل ناگہان قابط اللہ بحرکت کے آرے تاریخ موغلی یاد کابت اللہ مسجد پریوتلا زچی کابی لنزی ورگم بیوتنے دلا دکابی دگینا آلالی عبد المطلب آئے
اللہ سب خاندان کے آخر زمانے پیغمبر محمد پیدا شروع سبحان اللہ بطور کے داخل زمانے پیغمبر جناب سبحان اللہ صلی اللہ بچے کما خودیر امگیان دی جو خوال تارا عالما تا چه ما تا کمی خبر کولی کرنا دا بچه دا بچانی شکے دے دا بچه مستاش کرے دے دا زر مستاش کرے دے آمینا ویمہ تو بروائی بابا دنانا رادا دیر خستہ زیرے میں دل ساتنے دے دیر خستہ زیرے میں دل ساتنے دے وی ورزلو بچائی وی بابا تا بحرم کی دعوت اللہ بسائدہ گیرے اور ماہر پخبل قبر کے رسول اللہ بسائدہ گیرے سبحان اللہ اللہ رسول بسائدہ گیرے اللہ پیغمبر بسائدہ گیرے بچائی سنت خوشحالے ورز دو تاجر لی داولی بچی پا خوشحالے دی جڑی بنا بابا ادب یتیمین ہو چڑھا کاش نر عبداللہ جو دے اور دے پیدا شید و محضب اللہ فخیر کے چھوڑے عبدالمطلب چیزا الفاظ ہوئی دل اخری تو چھال پسی اور بڑھا کی کم لیتا زمان شہر میں نکا ہوئی جو دے دے ہمیں کم لگی قرونی سی تروائے کلوے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم بسیدن ورلیم نوالی دتی نزدی شدن کبری روار آگے عبدالمطلب ورائے لبشان سفر کا چکل اجادت میں لوشی بیاب کمری تنانی عبدالمطلب سے چمیں جس مسئلہ خوشتا زدہ دنن معلوم دی جس مسئلہ شتا آخر میں صبر تمام شمالی اے خلقو تاسما دنن ولی نو پہلے دنن کمین آواز آگے عبدالمطلب سرور کا ستام سے ورکوٹے سڑے نرے نندہ میرے بچا پہ چلتے نندہ میرے بغیر یکی در بیار امام پہ راشے دو موار اسنانو پرشی پرمبر نورد حضور کی دل آرمانی سبحان اللہ سرور زمان گل زمان سرور زمان گل زمان سین مخلی زیبا خوب آرکی ابسر من حضرت رسول اللہ سرور زمان گل زمان سرور زمان گل زمان سین مخلی زیبا خوب آرکی ابسر من حضرت رسول اللہ
بخا دوالدين سلسلة نصر بخا زمون دبیرون دا حاضری بخبل بارگاہ ربوبیت کی قبول و منظور و برزوا یا اللہ زمون طول مشکلات آسان کا بندی بیڑائی مربان کا زمون کے ملک خدای امن نصیب کا خوشحالی و نصیب کا مسائل بکے پیدا کا نغری سڑیون بکے آسان کا ہر مشکل و آسان کا خلیل خانی امام خانی نبید خاندان و دنید قام قبیلی لیکن خیرات و صدقہ قید مولا کریمہ دیتول لبی عجر ورکا اتفاق ورکا شائی ورکا عزتنا ورکا دولتنا ورکا یاد استان ورکا مشاری ورکا مشکل حسان کا بندی بیڑی ربانی کا لاکھ کمرہ خلق شراک لگے آگٹھنا تلمید مفہورکین اصل یا اللہ سر زمائی دکھاڑ جہاں خیر پر جنوں کے واجمہ مشارے ولور کا عزتنا ولور کا عزری قبول و منظور و گرزوار جبی و دوسرے زمائی اورارا شہید درجات شہید درجات واجد شہید درجات لیل کئی مشاہدان موضوعات کو کہے اور یہ بتا زمائی کسی کا بڑا پاشمہ داگے میں مشاہد ہو رہا ہے کسی میں مشاہد اللہ تا بخ خیستہ کیمین فدا خان بھی خلیل خان فدا خان ممکن خلیل خان بھی برادر مختار رور دے جی برادر مختار بھی اللہ کی بولے دیر خوشحالی ہو اللہ کی دیر عزت نہ ہو دائر کی عزت نہ مارا دواجہ غنی اللہ اور عرشی شوے مولا کریم جلے جلالہ شہادت اور تقریب ملت دی کی جماع والے دے وفاشی ساسوانی دے وفاشی اللہ دے قول و بخر نصیب کی لما شاہ خان رشی کا مرمان دے سرم علی سوانا میں خدایا ہر مرمان پورا اور ہر مشکل آسان کا اور حبیب حضرت بشے محمد حسان سے ارمان و دویلیشی اللہ دے دیر وقت مختلف آمین اللہ کے نصیحتی کاملہ ورکی محمد اسرار سے خیر دے بچوں کو خوشحال ہو مالا امان کی حقیب محمد اشی سے اور لئی درو لئی خاندان یا خیستہ دل میں زمائی دیر خدمت میں نکلی پر مدین کی داغی ہوتا شادی اور کسنے چیدہ خلیل خانے زیدے زمان دمیزے رحم الجلیل یا حکوم نوجوان نن و باشر کو پیزر بجی جنازہ ہوا دعا تو بھی اللہ مغفرت نصیب قبر اللہ نے جنت کا بھی چوکر جنت و فردوس والا اللہ زیور کی خاندان دے اللہ صبر جلیمت کی خلیل خان میں خدمت میں خیر و خوشحالی خلیل خان تو فدا خان تا محمد خانی تا اور یہ طول متوجہ زمین آیا تھا محمد فاروق سے اور حضرت حسین سے وہ والد محترم سے اللہ نے ولدین خیر ورکی محمد صالح سے ادرک اللہ راغلے نے وصل نور گلو راغلے دی اللہ نے دے دے حضرت حسین سے بھی تا قرآنے کہ اللہ نے دیندار ایک عمر اور نیک و فرددان نے خیر راغلی بھی نکی تاسو نے خدای کو دین دنیا کی بادشاہ استاد ہو گئی کہ خدای اور خوشحالی ورکی اور لے سڑے زندگی سڑے میں سڑے کو کتو خوشحالی کی روحان تندے والا خدای ورکی تاسو نے خدای دین دنیا اللہ نے خوشحالی ماتا دو بھی کہ اللہ نے ماں مشکل آمین آمین ہر سے خدای خوشحال ساتھ اللہ نے عباس ساتھ در پسی میں مسکر بخرا بکے بھولے اللہ مکین دنیا میں سکو صلی اللہ علیہ وسلم